بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی۔ عبادت کرو، صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لآله والصلاة على أهلها. ويا ضيغم المهيمن يا ناصر النبي، يا دافع النوائب، يا قوة القوي، يا فارق الكتائب، يا قاتل الغوي، يا مصدر الغرائب، يا عالم الخفي، يا قاهر العدو، يا والي الولي، يا مظهر العجائب، يا مرتضى علي، يا مرتضى علي، ولي أنت مقصدي، والله لا أقصر عن ذلكم يدي. أما بعد، فقد قال إمامنا الصادق عليه الصلاة والسلام: بسم الله الرحمن الرحيم. نفس المهموم في ظلم أو كتسبيح الصلوات. بہت بڑا مجمع ہے، صلوات عبادت سمجھ کے سارے مل کے پڑھو۔ زندہ و سلامت رہو۔ چاردہ معصومین دا صدقہ، ہر دکھ، ہر مصیبت، ہر تکلیف، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے سادات، غیر سادات، مومنین، مومنات، شریک پرسہ ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ 12، 14 دا صدقہ، ہر سکدے مومن کوں 14 دا زوار بݨاوے۔ بانیانِ مجلس، سادات کرام، منتظمین، معاونین، خالق انہاں دے مال، رزق، صحت، ایمان اچ برکت عطا فرماوے۔ اور سب توں بڑی دعا، خالق ساݙے وارث دا جلد ظہور فرماوے۔ تہاکوں ساکوں سرکار دا سچا نوکر بݨݨ دی توفیق عطا فرماوے۔ چاردہ معصومین دا صدقہ، ساݙے اس ملک پاکستان کوں ہر شر پسند دے شر توں محفوظ رکھے۔ عبادت کرو، صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ میں جناب واسطے کوئی نواں بندہ نہیں۔ ایام عزا، حسینیت دے چاہوݨ والیاں دی بخشش دے ݙیہاڑے۔ اگر پروگرام وچ ہووے تے میں چند لفظ آکھاں۔ عجیب جئی ڳل میݙے ذہن وچ آئی ہے، جناب تک پہنچینداں۔ اور دعا منگداں کہ خالق تہاکوں وی، جیویں میں تہاݙے حق وچ دعا کریساں، تہاکوں وی ایں زبان توں دعا اور ٻولݨ دی اللہ توفیق ݙیسی۔ کہ عجیب ماحول ہے، اتنا مجمع تے خاموش۔ اللہ نے شکم مادر اچ ہر انسان دی غذا رکھی ہے ناف اچوں، زبان کوں پاک رکھیس، اس واسطے پاک رکھیس جو پاک ہوسی تے پاکاں دے ذکر تے ٻولیسی۔ اللہ نے زبان کوں پاک رکھے تے جیڑھے کوشش ہی کرے تے ایں ذکر اچ ٻول نہ سڳے، تاں اے بھی توقع رکھساں شاید ایں زبان کوں اللہ پاک رکھے، ایں کجھ نہ کجھ کہیں دا مال ایں زبان تے لائے جیڑھی حسن دے مظلوم کربلا دے مشن اچ نہیں پئی ٻولیندی۔ یا علی، یا علی، یا علی۔ زندہ و سلامت رہو۔ آغا جی دا حکم آ، حاضری ضروری آئی۔ 4 گھنٹے پڑھݨ ہی نہیں آیا، ہتھ لاوݨ ہی نہیں آیا۔ اتنی دیر پڑھݨا میݙا حق ہے جتنا ڳلیاں چ میں پھردا ریہاں۔ توجہ ہے۔ کتاب دا نام ہے انوار الہدایہ۔ راوی میݙا چوتھا امام ہے۔ ایندے ضمن اچ ہک ڳل ہور بھی سݨ گھنو۔ 14 دے خالق کوں اپݨی مخلوق اچوں کہیں دا تکبر پسند نہیں، کہیں دی آکڑ پسند نہیں۔ ہک واقعہ ملدا ہے، جناب موسیٰ کلیم اللہ کوہ طور تے تشریف فرما ہن، سلسلہ کلام جاری، فوجد فی نفسہ، دل چ خیال آیا، من مثلی، اللہ دی مخلوق اچ، ایں کائنات اچ میݙے برابر دا کوئی نہیں۔ انا کلیم اللہ، میں اللہ دا کلیم ہاں۔ خیال دل چ ہے۔ تہاݙے چ کوئی ٻیٹھے جیڑھا دل دیاں ڳالھیں ڄاݨے؟ نال والے بندے دا ہی پتہ نہیں تے دل اچ کیا ہے۔ اگر تہاݙے دلاں دا علم بندیاں کوں ہووے ہا تے ہک الیکشن اچ 20 نہ اٹھے نا۔ بھل کے اٹھدن، 20 کوں دھوکا اساں ݙیندے ہیں۔ بݨنا ہک ہے۔ کون سݨے آواز؟ بکھر دا چپ مجمع اوں سݨی جیندے کن نہیں سݨدے، زبان نہیں ٻولیندے۔ آواز قدرتی، موسیٰ، استکبرت، تکبر کیتے؟ میرے خالق، تکبر تاں نہیں، میں تاں خوش تھیاں کہ اس کائنات دے وچ میں واحد اللہ دا کلیم ہاں۔ آواز قدرتی، موسیٰ، لفظاں دے معنی ہیر پھیر اپݨے اللہ کوں نہ سمجھا۔ اگر خوش تھیویں ہا، اے نہ آکھیں ہا میں جیہاں کون؟ توں آکھیں الحمد للہ الذی جعلنی کلیما، قابل حمد ہے او ذات جئیں میکوں کلیم بݨائے۔ اڄ کوئی آرڈر تاں نہیں آیا جیڑھا ٻولیسی اوندے تے پرچہ تھیسی۔ توجہ ہے؟ حسین دا ذکر ہے، سر چاؤ، ٻولو۔ یا علی۔ میرے خالق، وت انبیاء، نبی، شیعہ عقیدے دے مطابق نبی معصوم ہے، گناہ دا امکان نہیں۔ جیڑھے انوں ݙیکھدن کوئی ݙانگاں آلے پئے آندن، ماحول کوں کیوں خراب کیتی ٻیٹھے ہو؟ آکھݨے تاں ایں ماحول کوں تے مجلس مکاؤں چا۔ جے مظلوم دے ذکر اچ ٻاہوݨے تاں ذکر سݨݨ آلا بݨ کے ٻہہ۔ توجہ ہے؟ نبیاں توں گناہ نہیں ہوندا، البتہ ترک اولیٰ دی امید ہے۔ ہݨ علماء دا شہر، کافی وچ طالب علم وی ٻیٹھے ہوسن، میں کون ہاں اے سمجھاوݨ آلا؟ ہک کم علم جیہاں بندہ۔ البتہ جیڑھے میرے بھرا گنتی کوں 20 تے مکا ݙیندن، انہاں کیتے ہک لفظ آہداں۔ گناہ کیا ہے؟ ترک اولیٰ کیا ہے؟ میں آندا پیاں آغا جی دی مجلس تے، شوگر دا مریض، میں ڈرائیور کوں آکھیا، یار، اے سامݨے ݙیکھیں نا، اے چاول چھولے دی ریڑھی کھڑی ہے، انسولین لاوݨی ہے، اتھائیں رک نا، ہو سڳدے ویندے مل ونڄے نمبر، اتھائیں میں کجھ کھا گھناں۔ انسولین لائی، کار دی ٹیک لڳ کے مطمئن تھی کے میں چاول چھولے کھادن۔ ہݨ ڈرائیور میݙو ݙیہدے، گزردے ہوئے کالے کپڑے آلے موالیاں دو ݙیہدے۔ میکوں آہدے، سئیں تکھے تھیوو، جلدی کرو سئیں، اتھاں اے نین کھاوݨے۔ میں آکھیا، چاول چھولے کھاوݨے حرام ہن؟ فتویٰ ݙیو، چاول چھولے حرام ہن؟ تساں کݙیں نہیں کھادے؟ ٻولو۔ جیڑھا اتھاں اڄ نہ ٻولیسی، قبر اچ نہ ٻولیسی۔ ماحول کوں خراب نہ کرو، مجلس سݨو۔ چاول چھولے کھاوݨے حرام نہیں، ہو سکے قبلہ حرام نہیں، لیکن کار دی ٹیک دے نال جیڑھا حسین دی نوکری تیکوں مقام ملے، تیݙے کیتے انج کھڑ کے کھاوݨ ٹھیک نہیں۔ ترک اولیٰ گناہ نہیں، لیکن او مرتبہ نبوت دے مطابق نہیں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ یا علی، یا علی۔ نبی معصوم ہے۔ وت اللہ نے نبیاں کوں کجھ واسطے ݙسن، ترک اولیٰ تھی ونڄے، میکوں راضی کرݨا چاہو، انہاں واسطیاں نال جݙاں منگسو میں ݙیساں۔ اللہ دے کلیم دے ہتھ کھڑے تھئے، آہدے، میرے خالق، تیݙی نگاہ اچ اگر اے ترک اولیٰ ہے، میں معافی چاہنداں، ایویں نہیں چاہندا۔ بحق الذین اسماؤہم مکتوب علی العرش، تیکوں واسطہ ہے انہاں ہستیاں دا جنہاں دا ناں عرش تے لکھیا ہاوی تے عرش کوں زینت ملی۔ بکھر آلے، میں نواں نا، 32 سال تھی ڳئے تے اتھاں پڑھدے تے زندگی گزر ڳئی۔ خالق فرمایا، ٻہوں وݙا واسطہ ہے، ایں واسطے نال کوئی منگسی، میں معافی ݙیساں۔ میݙے گزارش کرݨ دا مقصد کیا ہا؟ اللہ کوں کہیں دی میں پسند نہیں، کیونکہ اللہ دے سامݨے میں او کرے جیڑھا محتاج نہ ہووے۔ کبریائی دی چادر فٹ آندی ہے تے توحید تے۔ ایں ضمن اچ حدیث شروع کیتے۔ چوتھا امام، راوی حدیث، کتاب دا نام انوار الہدایہ۔ سرکار فرمیندن، ذات یوم، ہک ݙینہہ، استکبرت الکعبہ، جیڑھے بندے اگلاندے ٻیٹھن، اڳوں جیندے کیوں ٻیٹھن؟ اڳوں آئے کیوں ٻیٹھن؟ جنہاں کوں میݙی سرائیکی سمجھ نہیں آندی، اوکوں کیڑھی پشتو سمجھ آسی؟ ہݨ کندھ دی آواز، اے دیوار ہے نا، دیوار دی آواز کون سمجھے؟ تہاݙے چ کوئی ہے جیڑھا کندھ دی آواز سمجھے؟ کندھ کیکوں آہدے ہو؟ کندھاں ݙو ہن۔ ہک اے کندھ ہے جیڑھی تیݙی حفاظت کیتے ہے، ہک او کندھ ہے جیڑھا دیگر توں ہݨ توڑیں نو لنگر کھادی ٻیٹھے تے وت وی کندھ ہے۔ ایں کر کے میݙے منہ توں ݙیہدا ٻیٹھے۔ یا علی علی، ایویں نہ ٹرݨ ݙیساں۔ یا علی، علی دے نام تے کݙہیں نہیں آکھیا آکھو۔ جے آکھݨے تاں اونویں آکھو جیویں اللہ نے علی کوں بݨائے۔ حیدری! زندہ و سلامت رہو۔ دیوار دی آواز کون سمجھے؟ مالک بیت، مالک گھر، مالک کعبہ۔ آواز قدرت دی، کعبہ، تکبر کیتے ہی؟ میرے خالق، تکبر نہیں۔ 14,000 عالم، 18,000 جنس، انہاں دے وچ میں تیݙا واحد گھر ہاں۔ کوئی ٻیا گھر ہے؟ کیونکہ مسجد ایک کعبے دی نقل ہے، اصل گھر، واحد گھر میں ہاں۔ لفظ میں آکھݨے، چپ تساں کرݨی ہے۔ آواز قدرت، توں جو میݙا گھر ہے، توں ہے محدود، اتنے فٹ لمبائی، اتنے فٹ چوڑائی، ایکوں آہدن محدود۔ یاد کراں جݙاں دا تیکوں بݨوائم، کݙہیں میں تیݙے وچ رات گزاری ہے؟ یا علی، میرے خالق، رات تاں نہیں گزاری۔ فرمایا، توں محدود، میں لامحدود۔ میں تیݙے اندر سما نہیں سڳدا، میں تیݙے اندر رہ نہیں سڳدا۔ میرا خالق، تیݙا گھر کوئی نہیں۔ دنیا کوں گھر ݙتے نہیں، تیݙا گھر۔ فرمایا، اوصانی فی قلوب المومنین، اگر میں راہݨا چاہواں، جیڑھا گھر میکوں پسند ہے، او ہے مومن دا دل۔ اوں مومن دا دل جیڑھا فضائل سݨے تے چپ کر ونڄے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ حیدری! او ہے مومن دا دل۔ ہے میرا خالق، میں آ ڳیا بکھر، اے میݙا ݙوجھا گھر ہے۔ زندگی ایں ضلع اچ پڑھدے گزر ڳئی۔ جنہاں دی مجلس ہے، انہاں دے نال خانہ واحدی ہے۔ میݙے سڄے کھٻے میݙے او دوست ٻیٹھے جیڑھے نت ملدن۔ میرا خالق، اگر تیکوں مومن دا دل پسند ہے، میکوں سمجھا چا، تیکوں ایں دل دے وچ کیڑھی شے پسند ہے؟ آکھیں تاں پرفیوم سٹاواں، آکھیں تاں صوفے لواواں، آکھیں تاں قالیناں سواواں۔ فرمایا، میرا بندہ، میں انہاں چیزاں توں بے نیاز ہاں، میکوں انہاں چیزاں دی ضرورت، احتیاج کوئی نہیں۔ اگر اے دل کوں میݙے واسطے سجاوݨا چاہندن، انہاں کوں آکھ اے دید رکھن مکے تے، اتھاں میݙا ہک گھر اے، جیکوں جیکوں اوں گھر اچوں میں کڈھدا ونڄاں، اے اپݨے دل اچوں کڈھدے ونڄن۔ جیکوں دیوار کعبہ کوں، دیوار کعبہ کوں، دیوار کعبہ کوں، جیکوں 13 دی رات شق کر کے میں اوں گھر اچ وسا چھوڑاں، اے دل اچ وسا چھوڑاں۔ یا، یا، یا۔ توجہ اے۔ ہݨ توجہ کر رہے ہو تے ہݨ میں اپݨی ڳل تے آواں۔ ہے میرا خالق، کیا میرے کولوں بلند مرتبہ کوئی گھر؟ فرمایا، کعبہ سݨ، میں اللہ نے تیکوں 1,00,000 درجہ عظمت دا ݙتے۔ اے میری آواز آخر تک ویندی پئی ہے؟ 1,00,000 درجہ عظمت دا میں اللہ نے تیکوں عطا کیتے۔ تیݙا 1,00,000 درجہ، تیݙے کنوں 1,00,000 گنا زیادہ بلند بݨائم۔ چوتھے آسمان تے ݙوجھا کعبہ، جیکوں بیت المعمور آہدن، مسجد تیݙی نقل، اصل توں وی نہیں، اصل او ہے، فرق اے ہے۔ تیݙا طواف اوہو کریسی جیڑھا گناہگار ہوسی، بیت المعمور اچ اوہو راہسی جیڑھا معصوم ہوسی۔ اور اتھوں کیتے میکوں پیش نماز دی ضرورت ہئی، میں آل عمران دا رخ نہیں کیتا، بلکہ کائنات اچ نگاہ کیتے میں ہک بتول دے پتر کوں جیندا چائم، اوکوں انتظار اچ ٻلہیم، اتھاں امامت ہی کر، آخری دی انتظار ہی کر۔ یار، یار۔ توجہ ہے۔ فرمیندے کعبہ، تیݙے درجے، بیت المعمور دے درجے، انہاں کوں جمع کراں، انہاں کوں 1,00,000 گنا زیادہ بلند مقام ہے۔ میں اللہ دا عرش، عرش ڄاݨدے ہو؟ ڄاݨدا او ہووے جیں ݙٹھا ہووے، سݨیا ہی وے۔ اللہ دا عرش۔ معصوم فرمیندے، جیڑھا عرش بݨے نا، اے پاݨی دے اتے قائم ہے، لیکن ہکی جا سکون کوئی نہ، سکون اچ نہ۔ آواز قدرت ہی، جبریل، عرش بݨ ڳئے، میرا خالق بݨ ڳئے۔ سوہݨا لڳدا ہے، سکون اچ ہے۔ میرا خالق، جیویں میں چاہندا ہاں، اونویں نہیں۔ فرمایا، وت اپݨے مطابق آہدیں، ایکوں سکون ݙیوݨے تے اتے بسم اللہ دی آیت لکھ، ایکوں 16 بݨاوݨے تے اتھاں 14 سوہݨیاں دے ناں لکھ۔ توجہ ہے؟ فرمیندے، ایکنوں، تیکنوں، بیت المعمور توں 1,00,000 گنا زیادہ بلند میں اللہ دا عرش۔ فرمایا، تیݙے درجے، بیت المعمور دے درجے، عرش دے درجے، انہاں کنوں 1,00,000 گنا زیادہ بلند کرسی، لوح و قلم۔ میں ݙیہداں کہیں دی زبان ہے تے ٻلیندا نہیں۔ فرمیندے، کعبہ، ہݨ سݨ، تیݙے درجے، بیت المعمور دے درجے، عرش، کرسی، لوح، قلم دے درجے، انہاں ساریاں کوں کراں جمع، انہاں ساریاں کنوں 1,00,000 گنا زیادہ ہک مقام میں اللہ نے خرچ کیتے، اوندے خلق کرݨ تے میں اللہ کوں فخر ہے۔ کائنات دی زبان اچ اوں مقام کوں کربلا آہدے۔ اوں مقام کوں میرے خالق کربلا، او زینی، تھوڑی جئی وضاحت کرنا، کیڑھا مقام ہے کربلا؟ فرمایا، زمین کوئی نہیں، آسمان کوئی نن، عرش، کرسی، لوح، قلم، کوئی شے نہیں۔ انہاں ساریاں توں 24,000 نوری سال پہلے۔ اے نوری سال توں مراد نور بشر نہیں، نوری سال۔ تشریح کراں، پتہ نہیں کتنے لڳا ویساں۔ نوری سال کیکوں آہدن؟ روشنی دی سپیڈ فی سیکنڈ 1,76,000 میل۔ ہݨ جیڑھی ڳالھ ذہن دے اتوں گزرے، میݙے وس تے نہیں۔ ایں نہ سمجھو کلومیٹراں دا دوڑ۔ 1,76,000 میل یا 3 لکھ کلومیٹر پر سیکنڈ، اے ہے روشنی دی رفتار۔ ایکوں ولا منٹاں اچ تقسیم کرو، وت 60 نال ضرب ݙیو، گھنٹے بݨسن۔ وت 24، ݙینہہ، ہفتے، مہینے، وت سال، کمپیوٹر ختم۔ ایندا حساب ݙسے یا علی ݙسے یا اوندے پتر ݙسے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ تو سرکار 24,000 نوری سال، فرمیندے ایں کائنات بݨݨ توں پہلے 4 ضرب 4 مربع میل میں ہک خطہ بݨائے، جیکوں کربلا آہدن۔ اڄ ہے او جنگل، اوکوں سݙیندن کربلا، اوکوں سݙیندن نینوا، اوکوں سݙیندن شط فرات، اوکوں سݙیندن غاضریہ، جیندے ٻیٹھے ہو؟ فرمیندے، اے ہے اڄ کربلا، لیکن ہک وقت آسی، کائنات دے وچ معلیٰ ݙو تھی ویسن۔ ہک معلیٰ او ہے جیکوں میں بݨائے، ایکوں معلیٰ بݨاوݨ آلا بھیݨیں نال لا کے آسی، ایکوں او معلیٰ بݨیسی۔ فرمیندے، 24,000 نوری سال پہلے اوں زمین کوں خلق کیتم، کعبہ۔ ہر شے کوں فنا ہے، زمیناں ختم، آسمان ختم، اے پہاڑ ختم، اگر بقا ہے تاں صرف کربلا کوں۔ ٻولݨ مرضی دا سر چیسو، بقا ہے تاں کربلا کوں۔ میݙا خالق ایویں راہسی؟ فرمایا، ایویں نہ راہسی۔ جݙاں قیامت آسی، جبریل کوں حکم ݙیساں، قطعۂ کربلا کوں پراں تے چا، ایندی ادھ خاک سٹ میݙے عرش تے، ایندی ادھ خاک ونڄ کے سٹ پوری جنت تے، تاکہ خاک شفا دے آوݨ نال انہاں دی عظمت اچ اضافہ تھیوے۔ توجہ ہے؟ تھک ڳئے ہو تاں اتھائیں چھوڑاں چا، نہیں تاں میں تاں بھراواں دی محبت ہی میں پڑھدا وینداں۔ تہاݙی چپ انہاں دی محبت۔ شیخ سعدی علیہ الرحمہ دا ہک شعر ہے، او آہدے خطیب کوں ݙو چیزاں لڑ ویندیاں، ناسمجھ دی داد، سمجھدار دی چپ۔ تے میکوں لڑی ٻیٹھی ہے ڈیرے آلیاں دیاں اٻاسیاں، بکھر آلیاں دیاں اٻاسیاں، وچ کوئی چہرے لیے دے آئے ٻیٹھن۔ کوئی بارڈر ٹپن تے فرق پئے ڳئے۔ یا علی، یا علی۔ میں تھوڑے جیہے منبر چھوڑ کے ہݨ دید رکھاں آخری تے، ہو سڳدے آخری میݙے نال ساتھ ݙیون۔ فرمیندے کعبہ، تھکے تے نہیں پئے ٻیٹھے؟ اے موضوع کݙہیں کݙہیں میں دل چاہندے تے سݨینداں۔ کربلا جیندا مقابلہ دنیا نہیں کر سڳدی، اوکوں آہدن کربلا۔ رب اوزعنی، میݙا خالق، ایندی تھوڑی جیہی وضاحت کرنا۔ بڑا شوق پیدا پیا تھیندے، بڑا خطہ بݨائی۔ فرمایا، اے او خطہ ہے، من دفن فی ہذہ التربۃ، جیڑھا خوش نصیب ایں کربلا اچ دفن تھیسی، میں اللہ دا وعدہ ہے، گناہگار ہوسی، دفن تھیسی، قبر اچ حساب و کتاب نہ گھنساں۔ میں، میݙا خالق، ہک اڳے اتنا سکتہ ہے، صرف انہاں توں حساب نہ گھنسیں جیڑھے اتھاں دفن تھیسن۔ فرمیندے، میݙا بندہ نہیں، میں اللہ دے قانون اٹل ہن، میں دنیا دے کفناں دا مرکز بݨیساں کربلا کوں۔ جیڑھا اتھاں دفن تھیسی بے حساب، جیڑھا دنیا دے کہیں خطے اچ کفن پیسی کربلا دا، 70,000 فرشتے پیدا کریساں، نکال فرشتے انہاں دا نام ہوسی۔ جیڑھا جتھاں دفنیسی، ہفتہ راہسی اپݨے قبرستان اچ، ہر جمعے دی رات او فرشتے ویسن، انہاں مومناں کوں اوں دنیا دے کناریاں توں چیسن، انہاں دے تابوت چا کے اتھاں دفن کریسن جتھاں اکبر دا بابا وسدا ہے۔ توجہ ہے؟ اے توجہ والی ڳالھ نہیں۔ جیویں تساں ٻولیندے ٻیٹھے ہو، تہاݙا مقدر۔ میں کیونکہ ڈیوٹی تے آیا، ڈیوٹی والے دے وس نہیں جو او ڈھیر رعب جاڑے۔ چپ کر کے صرف ݙٹھی رہو، تہاݙا احسان ہے۔ ہک صلوات تاں سارے مل کے پڑھو۔ ہک فقرہ ہور سݨ گھنو۔ میݙا خالق، اے کربلا دی ٻئی عظمت۔ فرمایا، میں اللہ نے زمیناں پاک کر رکھین، ظاہری نجاست نہ ہووے۔ زمیناں پاک ہن، لیکن انہاں دی مٹی کھاوݨا حرام ہے۔ واحد خاک کربلا۔ فرمایا، جیڑھا لا علاج مریض ہووے، شرع دی حد اچ گندم دے داݨے جتنی۔ کینسر دا مریض شفا کیتے کھاسی، میں شفا ݙیساں۔ توجہ، کتاب ہے کامل الزیارات، عام ہستی دی لکھی ہوئی نہیں، میرے 11ویں امام دے ہک نوکر دی لکھی ہوئی ہے، کامل الزیارات۔ پتہ کرو تو اردو ترجمہ مل ویسی۔ اوندے چ ہک روایت لکھی ہوئی ہے، او جناب دی نذر پیا کرینداں کہ جݙاں قبراں چوں بندے اٹھیسن، 50,000 سال دا ݙیہاڑا، ایویں چپ ہوسی جیویں جناب چپ ٻیٹھن، ساہ اوکھے آسن۔ او بندہ اونویں اتھاں نہ ٻلیسی جیڑھا حسین دی مجلس وچ نہیں ٻلیندا۔ اتنا پسینہ آسی جو 70 اٹھ تسا اوندے پسینے نال سیراب تھیسی۔ اس صاحب کامل زیارات معصوم توں روایت لکھی کہ اوں قبراں چوں نکلݨ اچ 1000 سال 13 قسم دے لوگ ہوسن، جیڑھے قبراں چوں نکلسن، 10 10 فرشتے کھڑے ہوسن، آکھسن، میاں تساں اتھاں نہیں کھڑنا، او سامݨے خیمہ نور ہے، تساں ڄلو اوندے اچ غسل کرو، کوثر تے سلسبیل موجود، لوگ پیوݨ کیتے سکدن، تساں ڄلو غسل کرو، لباس جنت پاؤ، نور دی ناقہ تے سوار تھیسو۔ پہلی پہلی قطار گزرسی عرصہ محشر اچوں، آواز قدرت آسی کوئی نبی پیا ویندے، نبی آکھسن کوئی ملک مقرب ہے، آواز قدرت ہے نہ نبی ہے نہ ملک ہے، اے امت محمد دا او خوش نصیب ہے جیں اوں دنیا دے وچ ٹکا پیسہ کٹھا کر کے حسین دی زیارت کیتی ہئی۔ میں وعدہ کیتا تیکوں بے حساب گزریساں۔ اے انہائیں پیا ویندے جتھاں اکبر دا بابا ٻیٹھے۔ اعلان تھیسی، جبریل انہاں کوں آکھ اتھیں ناقہ روکو نا۔ ہر کوئی ناقہ روکیسی، ناقہ رکویسن، میرا خالق حکم کیا ہے؟ حکم تھیسی انہاں کوں آکھ، ہر زائر نگاہ کرے عرصہ محشر تے، جتھاں کوئی گناہگار مومن کھڑے، میں اللہ اجازت پیا ݙینا، ہک ہک زوار اگر زواری بچائی ودے تے ہک ہک 100 گناہگار مومن انہاں دا ہتھ پکڑ کے جنت دو تساں گھدی ونڄو، گناہ تے لکیر میں چا ݙیساں۔ حیدری۔ یا علی، یا علی، زندہ سلامت رہو۔ بسم اللہ، اس غم دا صدقہ ہر غم توں محفوظ رہو۔ جتھ جتھ رہندے ہو حسین دے عزادار، شالا غازی تہاݙا محافظ ہووے۔ ڳل اتھیں رکیندا پیاں۔ حسن کوں سفید رنگ دیاں بدخاں پسند ہن۔ تیرے سݨے واقعات ہن۔ یعنی علی جو نماز پڑھاوݨ ویندا پیا ہا، انہاں بدخاں چنجاں نال عبا نپی ہئی۔ ٻاہر نہ ونڄ دھیاں، یتیم نہ کر۔ حسین کوں سفید رنگ دے کبوتر پسند ہن۔ میرے وطن دے سردارو، مدینہ چھٹا، جن قافلہ ٹریا، سفید رنگ دے اے پرندے نال اݙے۔ لفظ میں آکھݨے، دعا تیں کرنی ہے۔ اتنی شدید گرمی، موٹے پردے، سفر او پیاں کریندین جنہاں کوں مصلے تے دائیاں نیندین۔ اللہ ڄاݨدے جوڑا کبوتراں دا اپݨی زبان اچ ہک ٻئے کوں اشارہ کر کے آہدے، چھوڑ ݙیو سارے محمل۔ پہلے محمل دے سڄے کھٻے تیزی نال پر چلاؤ، متاں تھوڑی ہوا بتول دیاں دھیاں تئیں پہنچے۔ انہاں دا پہلا سفر اے، موسم اوکھا اے۔ سادات غیر سادات، مدینے توں مکہ، مکے توں کربلا، جن قافلہ ٹرے، اݙہیں کبوتر نال۔ مسلمان حج پڑھݨ پئے آندن، حج دا مالک مسلماناں دے ظلم دے خوف توں مکہ پیا چھڑیندے۔ قافلہ ٹریا کربلا دو، اے پرندے نال۔ سفر کریندیں کریندیں اڄ کیا ہئی؟ 7 محرم۔ رات دا جو پاݨی بند تھئے، پابند ہن تاں سید، اگر رسیاں نال ٻدھے ہوئن تاں گھوڑے، اے پرندے تاں آزاد ہن۔ کوئی ایݙے با وفا ہن، جیڑھے ویلے دا اصغر دا پاݨی بند اے، سارا سارا ݙینہہ اے پرندے اصغر دے اوں خیمے دے اتے ٻیٹھے رہندن۔ ست گزری، توں ادھ رات ویلے ٻیٹھیں تے چپ ہیں۔ میکوں ممبر دی قسم ہے، ادھ رات ڈھلی اے، کوئی ٻچہ ہی چپ نہیں، ہر دی زبان اچ العطش۔ پتھر جگر نال میݙا واسطہ نہیں، پاݨی، کیونکہ اے بزرگاں دی رکھی ہوئی مخصوصی، ایں واسطے بزرگاں دے ہی چند لفظ آکھداں۔ ست گزری، اٹھ گزری، نو گزری، 10 دی رات، 10 دا ݙینہہ ابھر پیا، نہ ابھریا او ݙینہہ جیں علی دیاں دھیاں دے ماݨ تروڑ چھوڑے۔ جوان ٹر ڳئے، مہمان ٹر ڳئے۔ اللہ ڄاݨدے ہک ہک ٹردا آیا۔ حسین آئے خیمیاں دے وچ۔ ہک بچ ڳیا ہا حسین، ہک بچ ڳیا ہا رباب دا چن۔ اللہ ڄاݨدے حسین ایویں خیمے دو ݙٹھے، بابل ڄائی، انہاں کبوتراں نال میکوں بڑا پیار ہے۔ انہاں کوں ݙسݨا ہا، میݙی شہادت دے بعد تساں مدینے نہیں، شام ونڄݨے۔ انہاں کوں آزاد کر چھوڑݨا ہا۔ میݙا ویر وقت دا امام ہے، ݙے جا اجازت۔ خیمے دے تلے آ کھڑا۔ کبوتراؤ، جے توڑیں وسدا ہم، میݙا تہاݙے نال کتنا پیار ہا۔ میں ہݨ حسین اجازت پیا ݙینداں، ٹر ونڄو۔ انہاں میݙے بعد ونڄݨے 36 شہراں اچ۔ اے تہاݙی کیویں کریسن؟ کہیں کوں غذا ݙیویندی ہے ہتھ نال، تساں جو نال ہووو، انہاں دے ہتھ ہوسن اتھاں۔ اللہ ڄاݨدے کبوتراں لفظ سݨن، امام دا حکم سمجھ کے کبوتر خیمے توں اݙن، ڳئن تے ولن۔ فضہ آہدی مولا حکم تاں ݙتے، وت آئن، وت ڳئن تے ولن۔ بکھر دا شریف جݙاں تریجھی دفعہ ولن نا، حسین ڄاݨدا ہا، امام ہا۔ فرمایا، آؤ میݙا غم ہی ودھاؤ، ݙیکھو تاں سہی ولدے کیوں ہن؟ فضہ آہدی مر ونڄاں ہا، اے منظر نہ ݙیکھاں ہا۔ ہک خیمے اچ اے کبوتر ہی آئن، اساں پچھوں آئے ہیں۔ اساں آئے ہیں تے ہک ٻچے دے جھولے تے آئے ٻیٹھن۔ اپݨیاں چنجاں دے وچ تھوڑا تھوڑا پاݨی، کوشش کریندن جو اصغر دے منہ وچ پاؤں۔ میں تے اے سمجھا شاید تھکے ٻیٹھے ہو، منہ وچ پاؤں۔ سادات غیر سادات، رڄ رنئی حسین، جھک کے متھا چم کے آہدے، اصغر توں ایݙا غریب ہیں؟ پرندے ہی تیݙے اتے ترس پئے کریندن۔ کس ڳیا اصغر؟ حسین دے سجدے دا وقت۔ حسین جݙاں سجدہ ݙتے نا، ترائے یا چار، حسین دے سجدے دے وقت بھیݨ در تے، چوہڑ پردہ دار در تے، ݙو ہستیاں قریب۔ اجازت ݙیویں تاں ݙساں ہک دھی، اگر میݙے کوئی ذاکر بھرا ٻیٹھے پڑھدن نا، 13 قدماں تے کھڑی آئی۔ میکوں اڄ دی رات دی قسم ہے، 13 قدم نن، پیو توں اتنا دور کھڑی ہئی جو شمر دا ہتھ او تائیں نہ ونڄے۔ کیونکہ قریب تھیندی ہئی تے ایݙا پیار کریندا ہا۔ پیار اچ ٻچہ زمین تے ٻہندا ہے، ٻچی نال اٹھیندی ہئی۔ آہدے مریندا ہیں تاں مار چھوڑ، میکوں کجھ نہ آکھ، میں تیݙا ہتھ تاں نہیں نپیا۔ ݙوجھی ہستی بکھر دا شریفہ ہووے، ایں مقام تے گوشت دا دل تے ہنجھ نہ آوے۔ ݙوجھی ہستی کون ہے؟ شمر آہدے میں ضرباں شروع کیتین، چھیویں ضرب تے ونڄ کے ہتھ روکیم، میں ہتھ روکے، حسین سجدے چ پچھئے، شمر تھک پئیں؟ آہدے تھکا نہ۔ فرمایا تسا تاں پاݨی پی آ، تسا ای نہ، ہتھ کیوں روکئی؟ آہدے حسین آیا ہم مارݨ، کوشش ہے جلدی ماراں تے ونڄاں، لیکن تیݙی غربت دی قسم ہے، میں چلائن چھی ضرباں۔ پہلی چیز جیڑھی میݙے دل اچ لڳی ہے، میں ضرب کیتے ہتھ چائے، خیمیاں دے ٻاہروں ہک ضعیفہ آ ٻیٹھی ہے، جیڑھی اتھائیں ݙسیندی ٻیٹھی ہے، ٻچڑا آمدن خیر دی ہووی، پہلی ضرب چل ڳئی ہے، ݙوجھی ضرب چل ڳئی ہے۔ او تاں آہدی ٻیٹھی ہے، چل ڳئی ہے۔ میں چھی ضرباں چلا ٻیٹھاں، چھی ضرباں میں مارین، لڳیاں نہیں۔ بکھر دا شریفہ کیݙا کریم ای حسین، کیݙا کریم ہے، آہدے شمر ہٹ نہ، میں اپݨی گردن تے تیݙے خنجر دی جاہ بݨاواں۔ شمر آہدے میں کنڈ کیتی ہے، میں ݙٹھے ایویں حسین کروٹ ای بدلی ہے۔ آہستہ جئیں آواز ہے، اماں میݙے ڳل توں ہتھ چا گھن، اماں میݙے ڳل توں ہتھ چا گھن، میݙا قاتل تھک پئے۔ رووݨ دی آواز ہے، ٻچڑا میں کلھی دے ہتھ ہن، اتھاں میں کلھی دے ہتھ نہیں، میں ہتھ ہٹیندی ہاں، تیݙے نانے دے ہتھ آ ویندے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اس غم دا صدقہ خالق ہے، غم اچ نہ رواوی، رڄ کے رو گھن، وت نصیب ہوسی تاں محرم ملسی۔ اے ݙو ہستیاں، تریجھا حسین دا ذوالجناح، جیڑھا حسین دے ٻاہروں چکر لیندے، تیر چھکیندے، جس واسطے ساری تکلیف ݙتم۔ چوتھا ہے کبوتراں دا جوڑا۔ اللہ ڄاݨدے ضرباں چلدیاں آیاں، خون اچ پر رنگین کریندے آئے، پر سفید ہن، تھی سرخ ڳئے۔ ݙو ظلم تھئن، جݙاں سر بلند تھئے نا، زمین ہلی اے۔ مسلماناں ہک ایہو جیہاں ظلم کیتے، صرف زمین نہیں ہلی، سرخ اندھیری چلی۔ سیدو میکوں معافی ݙیسو، کیڑھا ظلم ہا؟ اڄ پہلی دفعہ ہک مستور دے سر توں چادر اٹھی، انوں چادر بلند تھئی، انوں سرخ اندھیری چلی، ایݙی شدید اندھیری۔ ایں سرخ اندھیری اچ اے کبوتر اݙن۔ عصر دا وقت ہا، تیز اندھیری، اڄاں ݙینہہ لتھا کوئے نہ۔ کبوتر اوں حویلی تے ونڄ ٻیٹھن جتھاں ترائے ضعیفہ بیبیاں ٻیٹھین۔ ہک 68 سال دی، ہک 64 سال دی، ہک 7، 7.5 سال دی۔ اللہ ڄاݨدے 7.5 سال دی ضعیفہ سر چائے، نانی، نانی، انی اشم رائحۃ ابی، اڄ مدت دے بعد میکوں غریب پیو دی خوشبو پئی آندی ہے۔ نہ بیمار، کتھاں تیݙا بابا حسین؟ کتھاں توں؟ ݙوجھا جیڑھی مٹی ݙے ڳیا ہا، او مٹی اڄ ݙوپہراں دی خون تھی ڳئی ہے۔ آہدے نہ اماں، میں بھلدی نہ۔ عباس دی ماء سر چایا، اے پہلا موقع ہا عباس دی ماء انج ݙٹھے، انج ہتھ رکھ کے ݙیکھے، سامݨے دیوار تے کبوتراں دا جوڑا اے، رنگ سرخ اے، خون دے قطرے زمین تے پئے آندن۔ آہدے بیمار توں بھلدی نئیں، واقعی کبوتر اوہے ہن جنہاں کوں حسین پلیندا ہا، انہاں دا رنگ سفید ہا، لیکن اڄ کوئی خون لائی ودن۔ ٻچی سݨے، ہتھ چوں عصا ڈھہہ پئے۔ اللہ ڄاݨدے اوں مقام تے پہنچی جتھاں کبوتر ٻیٹھے ہن، آ کے دیوار تے میں ہتھ رکھیس، کبوتراں دو ݙٹھس، میݙا دل منیندے اپݨی زبان اچ آہدے ٻیٹھن، اکبر دی بھیݨ آمدن خیر دی ہووی، بابا ماریا ڳئی، اکبر ماریا ڳئی، چاچا ماریا ڳئی، اصغر ماریا ڳئی۔ ایویں کبوتراں دو ݙیہدیں ݙیہدیں آہدے کبوتراں اجڑ ڳئیاں، بھاویں اجڑ ڳئیاں ہاں تاں حسین دی دھی۔ اپݨی زبان اچ آہدن آمدن خیر دی، یتیم تھی ڳئی۔ سمجھس، خون دا ہک قطرہ پیشانی تے آئے، انج ملیس، وال خضاب کیتس، رو سڳدیں تے ٹر ڄلی۔ کیڑھے پاسے آئی؟ اتھاں آئی ہے جتھاں محمد دی قبر آئی۔ قبر دے نال آئی، قبر تے جھݨی ہے۔ نانا، آمدݨ خیر دی ہووی۔ میکوں پتہ لڳے میں یتیم تھی ڳئی ہاں۔ قبر شق تھئی، کمر تائیں محمد ٻاہر آئے۔ اللہ ڄاݨدے ہک ہتھ دھی دے سر تے رکھیس۔ ہیں نانا، ایویں ہتھ پھیری جیویں میں یتیم ہوواں۔ ݙوجھا ہتھ بند ہے، کھولیا نہیں۔ ہیں نانا، میں پچھ سڳدی ہاں؟ بابا تاں کربلا اچ، تیݙی ریش تے خون کیوں ہے؟ تیݙیاں زلفاں اچ خاک کیوں ہے؟ آہدے ٻچڑا کیڑھا کیڑھا غم ݙساں، میں تاں ہک ݙکھ ݙٹھے ٹر آیاں۔ ہیں نانا، کلھا چھوڑ آئیں؟ فرمایا کلھا نہیں، تیݙی ݙاݙی اتھائیں ہے، تیݙا ݙاݙا اتھائیں ہے۔ رو سڳدیں تے ہک لفظ آکھاں۔ نانا، ہݨ کیڑھا منظر ہا، سارا ݙینہہ کربلا رہیں، ہݨ کیوں چھوڑ آئیں؟ فرمایا میݙی دھی میݙے قریب آ، تیکوں منظر ݙکھاواں۔ اللہ ڄاݨدے منظر دا نام ہے۔ آہدے ٹریا اوں ویلے آں، میݙے انڳلیں چ ݙیکھ، ایویں منہ تے پٹی ہے۔ میݙی دھی کیا ݙٹھئی؟ آہدے میں ݙٹھے ہک مظلوم ہے جیڑھا سجدہ پیا ݙیندے، ہک ظالم ہے جیڑھا ضرباں پیا مریندے، ہک مستور ہے جیندے پاسے توں ہتھ چوے ہوئن۔ ایندے ویݨاں ٹورے، اڄاں کھڑ ونڄاں ہا۔ اے آخری منظر۔ میݙی دھی توں وی ݙیکھ۔ نانا ݙٹھن، اکھیں تے ایویں ہتھ رکھیس۔ آہدے دھی دی چادر دا واسطے ہتھ ہٹا۔ کیڑھا منظر؟ آہدے میں ݙٹھے پئے گھوڑے بھڄدن لاشاں تے، تھی ڳئے برباد مدینہ، رکھ ہتھ کناں تے۔ اے بھڄدی ودی اے او میݙی چھوٹی بھیݨ سکینہ۔ تریجھا منظر میں ݙٹھے، آہدے چاچا تیݙے بعد میں رل ڳئی ہاں۔ میں ݙٹھے ہک لاش ہے جیڑھی اٹھی ویندی ہے، آہدی ہے حسین ہݨ راضی ہے۔